بسم اللہ الرحمن الرحیم۔ زی صرف حدیث ونتگا، حدیث طولانی حدیث ایں، ظاہریں وانگا زی تقریباً 18، 19 منٹ لگتگا، تو ترجمہ یقیناً کہ 25 منٹ اندازہ منی بلکہ لگی، تو مرچی صرف ترجمہ بی زی حدیث ایں، چہ حدیث جن زی ونتگت۔ حضرت، بسم اللہ الرحمن الرحیم، حضرت عبداللہ، حضرت عبدالرحمن ابن عبداللہ وتی والد یعنی عبداللہ ءِ گپا جنگا ایں کہ منی والد گوشی منی پت کعب، کعب بن مالک ءِ، یعنی سمجھو نو نماسگ وتی پتا چی وتی پیرک ءِ گپا جنگا ایں کہ وقتی کہ منی پیرک یعنی والد، پت ءِ پت پیرک وقتی کہ نابینا بو ہما آخری عمرا، تو منی پت عبداللہ آرا دستا گتگ برتا۔ تو روایت کنت کہ منی پتا کعب بن مالک، یعنی عبدالرحمن گوشی، یعنی منی پت گوشی، منی پتا کعب بن مالک منی گوما اے گپ جا کہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گوما سجہیں جنگانی توکا حاضر بوتگوں، مگر تبوک و بدر اے دوئیں انچیں جنگاں کہ یعنی کہ من اے دوئیناں نہ شتوں۔ بدر ءَ ہمے واسطہ کہ اللہ ءِ نیمگا چہ کوئی عتاب بھی نہ بو، چیا کہ بدر ءِ جنگ اللہ ءِ رسول فرمائے، بس ما رواں قافلہ ءِ تعاقب ءَ۔ اود لشکر ہما جو بزنس مین اشانی چی گوشنتی، ہما جو تجارتی قافلہ، ہمائی تعاقب ءَ بس کم مردم واجہ فرمائے بس ایں۔ تو پدا یعنی دشمنانی گوما اللہ پاک اچانک یعنی کہ پدا اودا چی مکہ چی مردم اتکن تو ادا یعنی مدینہ کس سہی نہ بو کہ اودا چو مردم اتکا و جنگ ایں۔ تو ہمیں 313 اودا یعنی اشانی دیما اوشتاتا۔ تو رندا پدا دنیا سہی بوتا کہ بیا کہ اودا ای وڑ ای وڑ جنگ بوتا۔ آ سمجھتا کہ صرف قافلہ بس حملہ کرنے کو شتگا۔ تو گوشی بہرحال جنگ و بو بدر، و بدر مسلمان فتح کو۔ تو دومی یکیشیں کہ من لیلۃ العقبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بوتگوں۔ اور ای ہما ٹیمبا کہ یعنی اللہ رسول مکہ ات، ما گڑا مدینہ چی مردم شتاں، 12 مردم، ای ہمودا منا کوئی توکا ہمودا مطلب خفیہ ملاقات کنا۔ تو ایشرا لیلۃ العقبہ گوشاں۔ گوشی بلے لیلۃ العقبہ چہ جنگ بدر مقابلہ منا زیادہ عزیز ایں۔ ما یعنی لیلۃ العقبہ ما گون بوتگوں۔ حضرت کعب بن مالک فرمانی، اگرچہ مردم غزوہ بدر ءَ را زیادہ شہرت دیاں، فضیلت دیاں، چیا کہ بلائیں جنگی بوتا، آ واشی خفیہ ملاقات ءَ ما شتگ اتاں، ہما ترس و لرز، دشمنانی نرغہ ءِ توکا چے وڑا، یعنی موتر سر کو ہما منا ءِ کوہ ءِ توکا۔ خیر، ما گوشی کہ ای بلائیں فضیلتی منی واسطہ کہ ما ہما 12 نفرانی توکا ما گون اتوں گوں۔ اور دومی جنگ کہ ما پش کپتگ اتوں، یعنی غزوہ بدر و خیر آئی سرا کسی سرا جرمانہ و دگہ عتاب نہ بوت، دومی غزوہ تبوک، ایشی توکا ما شریک نہ بوتوں۔ حالانکہ ما ہچبر چو یعنی سیر نہ بوتوں، جو تبوک روچا سیر بوتوں، دو دو سواری منی کرا بو۔ تو ای غزوہ توکا یعنی کہ ما مالدار اتوں۔ بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم عادت نہ بوتا، وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنگا شتا، گڑا واجہ صاف شفاف نہ گوشتا ما کجانگو رواں۔ گپ پرنی انچو کتا کس مزاں کہ کجانگو رواں۔ کدی شتگاں چو پدا چکرتگاں دگہ نیمگا، مطلب تاکہ دشمن ءَ را حال معلوم بی ما کجا روگاں، انچو یعنی واجہ کتا۔ اور جنگے توکا ایوڑ جائز ایں کہ دشمن ءَ را مطلب اشی سرپدی مدے۔ مطلب اشی انچو اللہ رسول فرمائنت کہ مطلب جنگے توکا ای چیز جائز ایں کہ دشمن ءَ را مطلب اشی کہ تو انچی وڑی بکن کہ آ مزاں۔ بہرحال گوشی کہ ای جو جنگ ءَ غزوہ تبوک، ای وڑ نیت۔ اللہ رسول ساری چی فرمائیں، ما تبوک روگاں، ما پلا راہ روگاں، پلا روچ روگاں، یعنی پل واجہ درسن سرپدی دات۔ چنانچہ سک اے روچانی توکا گرم ات، یعنی بسمجھ کہ انوں جو مئے کرا جون جولائی انچو یعنی گرم گرماگ ات، نوں مچ ہم بھی کتگ ات، آمین ات۔ تو بہرحال کہ راہ بھی سک یعنی دراجیں، تو بے آپ و بے گیائیں، تو یعنی کہ ہچ نی راہ، تو راہ انچیں یعنی کہ نوشیں پدا اشی راہ۔ او دشمن تعداد بھی زیادہ ات، آ بھی ٹریننگ یافتیں فوج، غسان فوج ات۔ لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم درسان حال دا کہ ای وڑ، ای وڑ ما تبوک روگاں، شاہ غسان مقابلہ روگاں، آئی بلائیں فوجی، ٹریننگ یافتیں فوجی، تو ہرکا بیگ گو، تو ہرکا کس پش مکپی، مسلمان درو رونت، بلی مئے طاقت گنداں آ بھی بزاں کہ انچو مردم اتکا۔ تو بہرحال اور گوشی کہ دگہ لکھ و پڑی نامانی حاضری گرگ نیست، لہذا درو شت ہر کس ہر کہ روگیا۔ حضرت کعب فرمانی، چوشیں مسلمانی نیست کہ جنگ توکا وتر شریک مکن۔ تو بہرحال کہ گوشی، یعنی وقتی کہ ای لشکر شو، تو اللہ رسول ءَ را چو معلوم نہ بوتگ کہ اللہ رسول سرا وحی بے کے نیتکگ گوں، ورنہ حاضری سسٹم سے دگہ معلوم نہ بوتگ ات۔ تو بہرحال گوشی کہ ہمے وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتے کہ جنگ تیاری شروع کو، گڑا ای ٹیم با آمین ات، ای ٹیم با سائگانی نندگ وش ات، درو تیاری آتا، من بھی ہمے وڑ کہ مری تیاری کئیں، مار صبح برو بازار کہ جنگ تیاری کئیں، ای روچ شو ہچ نہ کو، دومی روچ پدا من گو تیاری کئیں، ہچ نہ کو، ہمے وڑا منی روچ گوزان اتاں۔ بہرحال کہ من پدا یعنی سیمی روچاں چو کنگ لوٹے، بلے پدا من ہچ کت نہ کو۔ نو ای قافلہ درت شو، من پش کپتو، من دلا گو من بس رنگ رسینی نیش۔ من رنگ یکا راہ موزانی من رسینی نیش۔ بلے کاش کہ من بشتینو، چنانچہ من انچو کت تکہ من روگ نہ بو۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ چہ قافلہ بو مدینہ توکا منافق آ دید ہچ نیستا، یا کمزور بیمار یا چی معذوری مردم یا منافق۔ بس من سک افسوس بو کہ ما چیا چو کت۔ تو بہرحال اللہ رسول منا راہ بھی یاد نہ کو، ہچ جاگہ منی نام نہ گے۔ تبوک کہ سر بوتا واجہ اودا کہ مطلب برابر کہ مطلب وہ صحابانی گوما جلوہ افروز ات۔ نو واجہ جست کو کعب بن مالک چہ ہر وقت حضرت کعب بن مالک قریب قریب بوتا۔ کعب بن مالک من نگندگاں۔ تو بنی سلمہ یک مردمی عبداللہ بن انیس نامتی، ایشی گو یا رسول اللہ مرچا سیریں، وتی پچن چاری، وتی سواریاں چاری، وتی باغ و مالن چاری، ہمانی چارگا بری مطلب اشی مشکولی، یعنی نوشیں گپی جتی۔ تو حضرت معاذ فوراً آرا گو تو شریں گپی نہ جائی، وڑ مگو۔ کعب بن مالک یک جیدیں بلائیں صحابی، تو مرچی اے وڑائی بارا گوشگا ئے۔ خدائے قسم اے اللہ رسول، ما اشی وڑی شریں مردم دیگہ نزاناں، چی شریں مخلصیں مردمی۔ تو حضرت معاذ یعنی منی تعریف کت۔ خیر، نبی کریم صلی اللہ علیہ وسلم خاموش بو۔ حضرت کعب فرمانی کہ من ہمیں رپورٹ ملت کہ پدا اللہ رسول خاموش بو۔ تو کعب بن مالک بیان کن وقتی کہ منا معلوم بو کہ واپسی پیداک، اچھا 50 روچ تبوک واجب بوت، 50 روچ پورا۔ واپسی کہ پیداک گڑا من سوچت من چون بکیں، یک حیلہ بہانہ چی بکیں۔ چنانچہ من وتارا اللہ رسول غصہ چی ببچارینی۔ من وتی لوگ مردمانا، لوگ افرادانا بھی مشورہ کو، منا مشورہ بدے شما چی گوشے۔ خیر، ہر کسا وتی مشورہ دات۔ مگر پدا وقتی کہ اللہ رسول مدینہ قریب کہ بو، منی دلا ات کہ حیلہ فائدہ نہیں، بہانہ بازی ارے فائدہ نہیں۔ من یقین کو کہ من بہانہ بکیں، من بچیں چہ اللہ رسول غصہ، لیکن اللہ پدا چہ من ناراض بی۔ بہانہ مکن، سیدھا سیدھا حق و سچیں گپا بجن بہترین۔ صبح کہ بو، نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ اتک، اللہ رسول طریقہ بوتا، سفرا چہ کہ واپس اتکا، بری مسجد شتا، دو رکعت ونتا، پدا مردم اتکگا، مطلب ملاقات، پدا اللہ رسول ساریا بی فاطمہ لوگا چنے شتا، رندا پدا وتی ازواج لوگا شتا۔ تو بہرحال کہ ہمیں پیما واجہ مسجدا نشت، نو ہرچی کہ منافق مطلب اشی کہ نشتگ اتاں، 80 مردم تقریباً اے درسات کو، وتی عذر بیان کو، یہ 80 اتاں یا کم و زیادہ تا 80 چی۔ چنانچہ اللہ رسول درسانی عذر قبول کو، یکیا گو کہ منی چک بیمار بوتا، مثلاً یکیا گو کہ منی پلان مسئلہ، پلان چیز، ہر کسا یک کہ منافق یا دروگی بس۔ تو اللہ رسول فرمائے، بس ٹھیک ہے۔ شمے عذر، یعنی کہ من گوش داشت، بس ختم۔ پدا اللہ رسول مطلب اشیں کہ اشان چی دوبارہ بیعت ہم گے، اشانی واسطہ دعا مغفرت بھی کو، اور اشانی دلے جو خیال اتاں اللہ حوالہ کو۔ یا اللہ من ظاہر چاری، ظاہر اشان بہانہ ہرچی کتا، دل حال تو زانے۔ بس اللہ رسول اشانا گڑا درسانا یلہ دات۔ یعنی درسانا یعنی کہ بیعت کو تو درو وتی راہ شتا، یعنی ہر کا انگو آنگو بو۔ تو حضرت کعب فرمائنیت، من کہ اتکو سلام دا، اللہ رسول انچیں یک مسکراہٹی کو، جیسے کہ یک نوشیں مردمی، یکے چی راضی مبی، چہرہ توکا یعنی کہ واجہ ما نوشی جھلک موجود ات۔ فرمائیتی، بیا منند من دیما۔ من شتو نشتوں، جستی کو، ہاں کعب تو نیتکے گوں؟ حالانکہ ترا سواری بھی بوتا، تی کرا مال بھی برابر ہیں۔ تو ما عرض کو، واجہ بالکل تو درست فرمائنگا ہے۔ اگر مرچی ترا سوا من دنیا ہر کسی کرا بوتینوں، گپا من ماہروں، من بالکل وترا بچارینتگ ات، من گپا یعنی زبروں، مگر خدا گواہ من زانی کہ من اگر تئی کرا دروگ ببندی ترا راضی بکیں، باندا اللہ منی گوں ناراض بی۔ من گوں تو راست راست گوشی، منا ہچ مطلب شیں، چاہے تو منی سرا واجہ ناراض بے، غصہ کنے، بہرحال کہ آئندہ اللہ منی مغفرت و بخشش کنتے۔ خدا قسم کہ من قصورواروں، مال و دنیا دولت منی کرا بوتا، ہچ عذر نہ بوتا، من جوان جنگجو درو منی کرا، بس مرچی باندا، مرچی باندا من پش کپتوں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، کعب تو صحیح گپ جت، شریں، تو برو، اللہ چی حکم تئی بارا نازل کا انتظار کن۔ چنانچہ من ادا چہ پاد اتکوں، تو بنی سلمہ چیزی مردماں منا گو تو چو کو، چہ تو ساری تو ہچ غلطی نہ کتا، تو بایدیں بہانہ ہی بکتیں، آ دگہ درساں بچار، درساں اللہ رسول بیعت کو تو مغفرت کو، تو چیا چو کو؟ تو بھی یک بہانے بکتیں، اللہ رسول تئی واسطہ ہی مغفرت کتگا۔ منا اشاں درس پر رتکاں، گوشتش، ہما گپیشی سیر سیر، باز زبر و سیر، یعنی بلوچی گپی جنا۔ تو من دل ء پر خیال ات کہ من گڑا رہی ہمشن گپا دوری۔ و من گوشی واجہ اولا من غلط گو، بلے اشیں کہ من ای بہانہ بوتا چی، یعنی ضرور بہانے من پیش کئی۔ پدا من دلا گو نہ۔ پدا من جست کو باریں چو منی وڑا دگرا بھی کہ مطلب منی پیم کتا، یعنی راست گوشتا۔ تو گوشتی ترا چہ علاوہ دگہ دو مردم بھی انچو کتا۔ شریں آ دوئیں مردم کے آں؟ گوشی یکی مرارہ بن ربیع، دومی ہلال بن امیہ ایں۔ تو اے دوئیں نیکیں مردم اتاں، حالانکہ اے دوئیں جنگ بدر بھی شریک بوتگاں۔ تو ما یعنی کہ باز خوش بوتوں کہ مطلب منا دگہ دو ساتھی ملت، تو ما مطمئن بوتوں۔ تو من گو نہ، نوں من نریں، بلے سیمی منو، ما ہمے مردمانی اتباع کیں، چہ من چہ عمرا بھی مستر اتاں۔ چنانچہ واجہ اعلان کو کہ اے سے مردماں، یعنی یکی کعب بن مالک اور یکی ہلال اور سیمی مرارہ، یعنی اے سے مردماں، ایشانی گوما کس گپ مجاں۔ مرارہ بن ربیع العمروی، ہلال بن امیہ الواقفی، کعب بن مالک، اے سینانی گوما کس گپ مجاں، یعنی بائیکاٹ مئے سرا لگت۔ تو فرمائنیت کہ درسی مسلمانانا منع کنگ بوت، کس کلام مکن۔ اور اے دگرانی گوما کہ دروگیں بہانہ کو، آنی بارے حکم نہ بو۔ نوں مردم مارا انچو یلہ دا کہ جیسے مارا کس پجا نیاری۔ گویا آسمان و زمین بدل بوتا، واجہ حکمے۔ 50 شپ تک مئے گوما کس گپ نہ جت، کس مئے گوما ہبر تک نہ کو۔ سمجھتے نا، شاعر گوشی، فانی ہم نے ڈوبتے دیکھی ہے نبض کائنات، جب مزاج یار کچھ برہم نظر آیا مجھے۔ کہ یعنی کائنات پورا نبض اوشتات وقتی کہ دوست موڈ شر نیت۔ ہما مردمی چیز زان کہ آئی سرا گوستہ چیز۔ تو یک چاہنے والا دوستی طرح موڈ مدہ ناراض بی، گپ مجن، گڑا تو زانے آ روچا چی بی۔ تو سجہیں، یعنی اللہ رسول بھی ناراض، درو چما چی ناراض، کس گوما گپ جن، میں سلام علیک کس نہ کتا۔ یعنی مئے سرا ای وڑیں حالت کت۔ تو برحال آ دوئیں ساتھی لوگا نشتاں، ہمت آں وتی مطلب چکو در نیتکا، ما نہ، ما گو ما چکری۔ ما اتکو مسجد، بازار، آنگو ہر جاگہ جماعت نماز شریک۔ ما کسارا سلام دی، کس منی جواب نہ دا، منی کس گپا، من گپ جی، کس منی ہبرا توشے نہ اشکت، وانچی اللہ رسول آرڈر ات۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ من خدمت آتکوں، مصلی سرا من چاریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کی واجہ منی جواب نہ دا۔ من چاری باریں واجہ لنٹ مبارک سرگا، من چاری تکے واجہ، یعنی کہ منا ہچ، یعنی پدا ما اللہ رسول قریب نماز وانگا لگی تو من چاری واجہ کم چو چارگا، پدا من چاری دیما واجہ آؤں کا، یعنی بزاں من نہ چارگا ترا، یعنی ہمیں حالت ات میں۔ چنانچہ یعنی کہ ہمیں حالت ءَ منی مطلب اشیں روچ گوزگا اتاں، واجہ وتی دیم مبارک ءَ چکرینگا ہر وقت ءَ چماں چی، یعنی کہ ناراض ءَ، ظاہر ہے کہ سکیں گرانیں ساعتی ءَ۔ دل جب گلستان تھا تو ہر شے سے ٹپکتی تھی بہار، دل بیاباں کیا ہوا، عالم بیابان ہو گیا۔ سمجھتے نا؟ دل کہ گلیں گڑا ہرچی گل گلیں، دل کہ گمیں ہرچی گم گمیں۔ سمجھتے نا؟ یک یکے وہ ناراض بی، سمجھتے نا؟ بیچارہ آئی دل دو روچ چون گوزن، سک گران انت۔ تو بہرحال گوشی ہمیں حالا مطلب اشیں کہ مدت یہ گوست، من چارے مردم خاموشاں، ہچ کس گوں ما گپ نہ جاں۔ منی دوستی ناکوزت ابو قتادہ، آئی باغا ما شتوں سلام دا، منی جواب نہ دا۔ حالانکہ منی انچیں چاہنے والے بیتا گپ نہ بی۔ مگر خدا قسم منی جواب نہ دات ابو قتادہ۔ من گو ابو قتادہ، من اللہ و اللہ رسول طرفدار ہوں، من ایماندار ہوں، من مسلمان ہوں، من ایمان آورتا، تو منی سلام جواب نہ دیے۔ یعنی من بار بار، بار بار کہ گوشت، گڑا آخری تنگ ات، گوشتی اللہ و رسول بہتر بزاناں۔ بس، دیگہ من ہچ جواب نہ دات۔ من پدا مطلب اشیں کہ برداشت نہ بو، منی چمانی ارساں دور کو، من پدا باغا چی در اتکوں، پدا چو بازار چکریں، کس منا نہ چاری، کس منا کول بلوچانی ہما گپ نہ جنش، کس منا کمار نہ کان، چو یعنی منی حالت بو۔ کس تو نہ گوشے کہ من کعب، یعنی کہ ادا بازار توکا، انچی منی حالت بو۔ یعنی بالکل واجہ کہ آرڈر، صاحب زار آرڈر is order. تو ہمیشیں گوشی گڑا یک روچ من ہمدا چکرگا اوں تو یکی غسان نصرانی بادشاہ خطی، بزاں یک تاجری ار گونے، جستاں کعب کجے؟ یکے منی وگا اشارہ کو، خط منی کرا دیم دیا۔ خطی منا دات۔ من خطار پچ کو وانگا، کعب بن مالک وانندہی، مطلب وانگا زبرت۔ گوشی من خطار پچ کو چارے، لکھتگا کہ من شاہ غسان، نصرانی بادشاہ اوں۔ غسان مطلب اشیں، ما اشکتا کہ تئی رسولا ترا سک بے عزت کتا، ترا سلام تک نہ داں، تئی نیمگا نہ چاری، درسانا گوشتی گوں تو گپ مجاں، ترا مطلب اشیں کہ چو ذلتانی تو کتا، تو چون شریں مردمے، بس بیا منی کرا، منی دین اختیار کن، ترا ادا ما عزت دئیں، یعنی ترا وزیر کئیں، ترا چی کئیں، یعنی کہ منا مطلب اشیں کہ بے ایمان بوگ و مرتد بوگ واسطہ آفرے داتگ ات۔ ما ہمے مردے دیما، ہمے قاسم خطار زو، ہمے ترون والے، ہمے نان پچی، ہمیشی ترون تو دور دات۔ من گو تو اتکگے منی مطلب اشیں کہ چکاسگا، ساری گم منی کم کہ تو دگہ گمی منی چکا دیے، دگہ یک پریشانی تو منا مبتلا کنے، برو حال دے بگو تی کتار بنی داتا۔ گوشی برال روچ ہمیش اتاں، 40 شپ کہ گوست، دگہ 10، یعنی 50 تو 10 کہ بچتگ ات، رسول اللہ یک قاصدی نام عزیمہ بن ثابت اتک۔ گوشتی اللہ رسول گوشتا وتی جنین چی الگ ببو۔ سمجھتے میں سینانی واسطہ نیمی آرڈر گون ات۔ من گو طلاق بدیں؟ گوشتی نہ، طلاق نہ، مطلب یک جاگہ مبو۔ تو یعنی کہ مباشرت وغیرہ مکن۔ تو من یا دوئیں ساتھیانی بگرا شتاں ہمے گپے جا۔ من وتی لوگی ءَ گو، من جوانیں مردمے، تو برو تی مات و پتانی لوگا، وتی مطلب اشیں کہ پسے گسا برو۔ ادا مطلب اشیں کہ ادا منی کرا مبو کہ اللہ رسول آرڈر اتکا، خیر من پریشان ہوں، بلے مطلب اشیں کہ من لوٹی کہ بالکل من اے معاملہ توکا دگہ مسئلہ مبی، تو برو ہمانگو۔ چنانچہ آ شو وتی پتے لوگا۔ تو کعب فرمانی کہ پدا ہلال بن امیہ لوگی ات اللہ رسول خدمتا، یا رسول اللہ، ہلال بن امیہ نو کماشیں، چر خدمت کار کنوک نی، اور مطلب اشی کہ نو من چون بکی تو گوشتا کہ وتی لوگی چہ علیحدہ ببو۔ نو من چون، یعنی کہ اشی مسئلہ، اللہ رسول فرمائیں، علیحدگی مطلب نہیں تو خدمت مکن۔ تو آئی مطلب اشیں کہ خیالداری مکن، مطلب آئی گو یک جاگہی بس ہمیں مراد ہیں۔ گوشتی، یا رسول اللہ، ہما روچے کہ واقع، ہما روچا چی بعد بالکل آئی چیزے فکرائی نہیں۔ یہ چیزا کہ تو منع کنگا، اشی خیال بھی آرا نیست۔ تو بہرحال کہ گڑا ہمیں وڑ بوت۔ تو حضرت کعب فرمائنی، منی چیزی عزیزاں منا گوشت کہ ہلالی لوگی شتا اللہ رسول کرا، تو برو اللہ رسول خدمت میں گپا بجان کہ بلی منی لوگی منی خدمت کن۔ گوشتی، نا، کعب فرمانی من گو نا، من نری، خدا قسم من نری۔ سمجھتے نا؟ من جوانی مردمی من نری، من ہلالی مانند مطلب اشیں کہ ضعیف نہ ہوں، من توکا یعنی مطلب اشیں ما قوت ہستیں، بلی منی لوگی ہوتی، مات پتائیں لوگے من نری، ما ای گپا نگوشی ہوں۔ خیر، 40 روچ ءَ چہ بعد 10 شپ کہ پورا بو، پنجومی کہ روچ بو، ہمے صحب پجرا، سمجھتے نا، ما وتی لوگا نشتگ اتوں، زندگی انچو اجیرن ات، انچو کشی قرآن گوشگائیں کہ اللہ پاک فرمانی ہما سینانی واسطہ کہ زمین تنگ بوت، باوجود کہ زمین پرائیں، انچو اشانی سرا یعنی کہ تکلیف ات۔ ما ہمے وڑ اتوں، ہمے دل زمین و آسمان ڈکگا ات، انچو ما پریشان اتوں۔ تک کہ یک آواز جنوکے آواز ءَ، اے کعب ترا مبارک بہ بی، یکے آواز ءَ کوئی سرا لکھا۔ من گلا چہ سجدہ کپتوں، من زان کہ منی بارہ آیتی، یعنی کہ منی بارہ اللہ نیمگا چی مارا معافی ملتا۔ خیر، چنانچہ بزاں اللہ رسول سرا شپا، یعنی کہ ہمیں آیت نازل بوتاں۔ بلے اللہ رسول مطلب شیں لوگی فرمان، کعب زی سک پریشان، واجہ حالش دے۔ تو اللہ رسول فرمائے، انو بکیں گو سجی مردمان واب حراب بن۔ لہذا ای فجر بعد صحبہ ای چیزا کنی۔ تو بہرحال کہ اللہ رسول پدا منع فرمائیں، صحبہ واجہ یعنی کہ ای آیتانا مردمانا سنائیں۔ کعبی لوگ پدا دور ات، ہمانگو یعنی وتی ہم مسجد شتا نمازا۔ تو بہرحال کہ ای کوہ سرا چی گوشی ما آوازا روش کت۔ تو بہرحال کہ گوشی اللہ ہمیں قصور معاف کتا، اللہ رسول یعنی مردمانا گوشت کہ ای آیت آتکگاں سورہ توبہ۔ اور خوشخبری والا مبارکباد دیگے واسطہ مطلب اشیں کہ درو مسجدہ جمع بوتاں۔ یک مردی زبیر بن عوام وتی گھوڑا ہارا تاچینت ات منی کرا، اور دگہ یکی اب بنی سلمہ، بنی سلمہ ہم سلہ کوہ سر لک کپت آواز۔ بہرحال منا ہمی آواز جلدی سر بو بنسبت حضرت زبیر بن عوام۔ زبیر بن عوام پدا اللہ رسول تروزت کے بی بی صفیہ چکے، عبداللہ بن زبیر مطلب اشیں پتیں۔ تو بہرحال کہ گوشی کہ من وتی ہمیں مطلب اشیں کہ گدان ہما جو منی کہ راستہ من ہمیں گدان کشتو، دیگہ گد گورا کو وتی گورے گدان کشتو دات کہ ای تئی یعنی ہما مستاگی ہیں۔ بہرحال کہ تو منا خوشخبری داتا۔ تو پدا ما ابو قتادہ کرا یعنی کہ گد زرت۔ تو ما ہما گد گورا کتاں، اللہ رسول خدمت ءَ شتاں، یعنی ما وتی نوکیں گد دات ابو قتادہ کرا چیزو۔ من گندی راہا نو انچو ہجومیں، رشیں، مخلوق مبارک باد دیگیاں، سمجھتے نا، اللہ نیمگا چی ترا مبارک بی، انعام تی واسطہ، یا اللہ ترا مطلب شی کہ وشیں روچ داتا۔ کعب فرمانی ما کہ مسجد ءَ شتوں، اللہ رسول ہمودا موجود ات، دگہ مردم بی، طلحہ بن عبید اللہ منا کہ دی تچان بوت، منا بغلے کو، منا مبارک باد دات۔ تو برحال مہاجران توکا طلحہ گوشی، اے روچا من دل وش کو، خدائے قسم اشی احسان کدی بیان نہ کیں۔ کعب فرمانی پدا من اللہ رسول را سلام دا، واجہ انچیں وشیں بچکندگی، گلاب پھلے وڑا واجہ دیم، یعنی خوشیا چی اللہ رسول چمکگا ات۔ واجہ ہمشی منا مطلب اشیں کہ یعنی کہ واجہ منا گلا چی بال ات، یعنی سک خوش ات واجہ، سکانی سک خوش ات۔ گوشتے او کعب ترا مبارک بی بی۔ من گو یا رسول اللہ، مرچی من سک خوش اوں، اللہ منارا بری کت و اللہ منارا مطلب معاف کت۔ تو ما دیست کہ واجہ چہرہ مبارک چو ماہ وڑا چمکگا ات۔ واجہ ای خوشی یعنی کہ کدی کدی مردما ای وڑا واجہ را خوشی دیستا، سجا واجہ را چارگا اتاں کہ واجہ چہرہ مبارک چو روشن اور چون خوش، یعنی خوشی دگہ چیزی۔ من گو کہ یا رسول اللہ، من اللہ کہ معاف کتا، من ہرچ مالی اس، مال منا مچ، من وتی سجیں مال اللہ را دیں۔ واجہ فرمائے، نا، چو مکن، سجیں مال مدے۔ تو ما عرض کو، واجہ شریں گڑا اگر تو من اجازت دیے، من صرف خیبر وتی زمین و مالاں کلیں باقیاں دیں۔ واجہ فرمائے، یعنی کہ کم، واجہ ہمیشہ مردمان منع کتا کہ سجیں مال مدے، یعنی صرف سیکی ہمیچو واجہ اجازت داتا، چیا کہ گسی چکانا وتی یعنی مالدار بکن ات، اگہ شما دنیا چر بہ بہتری۔ تو بہرحال من گو اللہ منا راز گوشگے وجہ چی نجات دات۔ نو من سجی زندگی راز گوشیں، خدا قسم کہ منی صرف راز گوشگے وجہ اللہ مہربانی کو۔ پدا جو قرآن آیت نازل بکن، لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار، یہ آیت۔ اور پدا آ جو 80 مردم اتاں، اللہ آنی بارہ گوشتگت کہ ایشانا، یعنی اللہ پاک فرمانی، بلی تی کرا عذرش کتا، لیکن من اللہ کرا ای سزا یافتہ، من اللہ کرا ای منافقاں۔ تو یعنی آ نہ بچتاں بزاں، آ بس ظاہری طور پر ہما ٹیمبا یعنی بچتاں، لیکن اندا قیامت تک آنی واسطہ یعنی مردم 11می جزا پچ بکن، بچاری چونی خطرناکیں آیت مانا۔ یعنی راستے وجہ چی اے سئینانی تعریف قرآن توکا ایں، آہانا اللہ منافق قرار دات و آنی چیچو سزا بیان ایں۔ تو حضرت کعب فرمائنی، مار اللہ پاک اے سئینانا چرا منافقاں چی جدا کو، کیا بہانہ کو، دروگیں قسم وارت، نبی مطلب آہانا بیعت کو تو آنی واسطہ مغفرت کو، لیکن اللہ گو نام معاف نہ کتگا۔ اور مے بارہا کہ مارا یلہ دیگ بو، مارا 50 روچ تک مطلب کسا گپ نہ جا، لیکن مے بار اللہ گو ما معاف کتگاں۔ زمین تنگ اشانی واسطہ، نو اشانی واسطہ خوشی، نو اشانی واسطہ معافی۔ اور پدا آخری اللہ پاک فرمائے، او مردماں، بے بے راست گو انچی، بے بے ہمیشہ راستیں گپ جنوک انچی۔ تو بہرحال مے واسطہ یعنی کہ یک بلائیں خوشی بو۔ نو ای پوریں حدیث ات مکمل کہ زی ونت و مرچی ترجمہ کو۔ بہرحال دعا بکنیت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن اسلام سرا زندگی عطا بکا اور اللہ مارا شمارا راستیں گپے توفیق نصیب بکا۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ من دا قبول فرما، مدارس آباد کام فرما، عبداللطیف جان جن کام فرما، جان زی پنجگوری، ابو محمد علی صدیق خارن شہابت کام فرما، احمد ابو اسامہ، آصف فتح شاہ، شاکر جلالی، محمد صبر پنجگوری، اللہ درست آباد کام فرما۔ یا اللہ میں خیر حضرات معاونین آباد فرما، کام فرما، جملہ مشکلات پریشانی دور فرما۔ یا اللہ بھائی عبدالرحمن جنت فردوس نصیب فرما، اہل خانہ آباد کام فرما۔ یا اللہ میں گوشداروکان دین دگنی راج میں ترقی عطا فرما۔ یا اللہ میں ذگری برادری ہدایت نصیب فرما۔ یا اللہ فلسطین مدد فرما، حماس مجاہدین مدد فرما۔ یا اللہ اسرائیل آرا اگر ہدایت نہیں، یا اللہ، اش نشان عبرت جوڑ فرما۔ یا اللہ، میں تو گھر کا مریضان شفا عطا فرما، وفاتان قبر پر نور فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔